اے ابو درداء، جی سوہݨا، ایویں کر، ایویں کر، إن قطعت وحرقت لا تشرک بالله۔ سوہݨا ابو درداء، میں نبی پاک دی وصیت ہے، اللہ نال شرک نہ کریں، بھاویں، بھاویں، ایݙے ݙیکھائے، آہدے ہیں نا ساݙی مجبوری ہے، بھاویں، بھاویں کیا تھیوے؟ فرمایا، وإن قطعت، بھاویں تیکوں ٹکڑے ٹکڑے کر ݙتا ونڄے۔ إن قطعت، ذبح کر ݙتا ونڄے۔ إن قطعت، تیکوں کوہ ݙتا ونڄے۔ کوہیجݨ گوارا کریں، اللہ نال شرک گوارا نہ کریں۔ ذبح ہووݨ گوارا کریں، اللہ نال شرک گوارا نہ کریں۔ کٹیجݨ گوارا کریں، اللہ نال شرک کرݨا گوارا نہ کریں۔ اڳلی ڳالھ وی سݨ میݙا ابو درداء۔ جی اللہ دے نبی، نبی کریم نے فرمایا، وإن حرقت، بھاویں وݙے وݙے کڑاہے، اوندے وچ تیل پا کے، بھا بھڑکا کے، وݙے وݙے کڑاہے جلا ݙتے ونڄن، جل ونڄیں، جل کے پکوڑا بݨ ونڄیں، کٹ ونڄیں تے کٹݨ دے نال کٹیج ونڄیں، لیکن میں محمد رسول اللہ دی وصیت ہے، اللہ نال شرک نہ کریں۔ إن الشرك لظلم عظيم، شرک ظلم عظیم ہے، وݙا ظلم ہے۔ حضرت نوح علیہ السلام دی قوم پاݨی اچ غرق تھئی ہئی، کیونکہ شرک کریندی ہئی۔ حضرت ابراہیم علیہ السلام دی قوم تباہ تھئی ہئی، کیونکہ شرک کریندی ہئی۔ اللہ نے نبیاں کوں بھیڄا ہئی شرک ختم کراوݨ واسطے۔ حضرت موسیٰ علیہ السلام دی قوم کوں اللہ نے گدڑ بݨا ݙتا، اللہ نے من سلوے کھس گھدے ہن۔ وجہ کیا ہئی کہ شرک کرݨ لڳ ڳئی ہئی، سامری دی پوجا کریندے ہن۔ جیڑھے جیڑھے لوگاں نے اللہ نال شرک کیتے، اللہ نے تباہ و برباد کر ݙتے۔ اللہ قرآن کریم وچ آہدے، شرک والے مشرک بندے تے جنت حرام ہے۔ اے پکا پکا دائمی دائمی جہنمی ہے۔ شرک نہ کیتا کر، باقی غلطیاں کوں رمضان بخشواوݨ آیا ودے۔ شرک نہ کیتا کر، باقی غلطیاں وضو دے ذریعے معاف ہو ویندین۔ اللہ دے پاک نبی طائف دے میدان وچ زخمی تھین، شرک دی وجہ توں۔ آپ اپݨے گھر دے ٻاہر ڳئین، ہجرت کیتی نے، مکے آلیاں ٻاہر کڈھ چھوڑیا، شرک دی نفی کرݨ دی وجہ توں۔ شعب ابی طالب وچ آپ کھلے آسمان تلے 3 سال دے قریب رہ ڳئے ہن، شرک دا رد کریندے ہن۔ آہدے ہن، اے لات کجھ نہیں کر سڳدا، اے منات کجھ نہیں کر سڳدا، اے عزیٰ کجھ نہیں کر سڳدا، اے ہبل کجھ نہیں کر سڳدا، سارا کجھ میݙا اللہ کر سڳدے۔ امام کائنات دی دشمنی مکے آلیاں نال ہیں بنیاد تے ہئی، او آہدے ہن، شرک دا ساکوں نہ آکھ۔ اللہ فرمیندا، میرے نبی نے کیوں شرک کے روکی رکھ، جیڑھا شرک نہ کریسی، میں اللہ معاف کر ݙیساں، جیڑھا شرک کریندا رہسی، میں اللہ اوکوں معاف کائنا کریساں۔